ناظرين ڪنڌڪوٽ مان بريڪنگ نيوز آهي جيڪا اوهان سان شيئر ڪيون پيا ضلعي ڪشمور ڪنڌڪوٽ جي مختلف ٿاڻن جي پوليس نفري جو مختلف گينگ جي خلاف سرچ آپريشن ٻه ڏوهاري مارجي وڃڻ ۽ ڇهه ڏوهاري زخمي ٿيڻ جا اطلاع پوليس آپريشن جاري ٻڌايو پيو وڃي مل ڄاڻ موجب بالڪاڻي گينگ خلاف S S P Kashmore Kandhkot Muhammad Murad Gangro جي ڪامياب ڪارروائي هڪ ڏوهاري مارجي ويو پنج ڏوهاري زخمي ٻڌايا پيا وڃن. پوليس بالڪاڻي گينگ جي سربراهه ملگذار عرف ملو بالڪاڻي جي اوطاق تي ڊرون جي ذريعي حملو، ڊرون حملي جي نتيجي ۾ هڪ ڏوهاري مارجي ويو، مارجي ويل ڏوهاري جي سڃاڻپ شفيق ڏاهاڻي جي نالي سان ٿي آهي، ملگذار عرف ملو بالڪاڻي سميت چار ڏوهاري زخمي ٿيڻ جا اطلاع. پوليس آپريشن جو سلسلو جاري ٻڌايو پيو وڃي. ٻئي طرف ڪنڌڪوٽ پوليس جو ڏوهارين خلاف ٽارگيٽو آپريشن جاري آهي، آپريشن دوران بدنام زمانه ڌاڙيل مارجي ويو، ڪنڌڪوٽ پوليس آپريشن ۾ مارجي ويل ڏوهاري جي سڃاڻپ بدنام زمانه ڌاڙيل صحبت جاگيراڻي جي نالي سان ٿي آهي، پوليس جو ٽارگيٽو آپريشن جاري آهي، ڏوهارين جي ٿاڪن تي ڊرون حملي جي ذريعي بمباري ڪئي پئي وڃي.